هاي هاي من هاي من هاوليك خاوتي، ها هاوليك يا سي تبون. ها احكي madame normal، احكي. ما تريبوناش، علاش تريبونا وتدونا في حقنا؟ خلونا ما عندناش، كرانا الكرا، لا اله الا الله محمد رسول الله. ما لقيناش بها وين حقنا، حقنا دايا. حنا citoyens algériens ندو السكنة، ما عطيتناش السكنة بنينا براكه، انت اللي وصلتنا نبنو البرارك، وكاع رانا بولادنا ولاك تشوف فيهم هنا كاع مزوجين، ما كاش كيفاش تبري تريبنا، تريبنا تقتلنا معانا direct، حنا راح نموتوا اليوم. كاع تريبنا كاع، تريبنا كاع، حنا كاع اليوم بيك ب les gendarmes تاعك بالبياري تاعك، اليوم تلحق لداري، تلحق لديورنا، نريبولك، نحرقولك كاع الدنيا، ورانا capables نموتوا اليوم. بارطاجيو خاوتي، بارطاجيو maximum خاوتي، بارطاجيونا ال maximum خاوتي. وهادي دولة حكارة، هادي دولة حكارة، دولة حكارة. يا خو حنا ما جبناش الخير لهنايا، حنا رانا خاسرين دم بفادنا، حنا حقرونا حنايا، ما مدونا سكنة، ما عطاونا حق في البلاد هذه، جاو les gendarmes بينا بنساننا ركبونا فوق ديارنا ويطيحونا ويسبونا. ورا الجزائر الجديدة صاحبي، وراك يا سيد الرايس، وراك العباد في ديارهم، جبدوهم من ديارهم وريبوا الديار. هادي jamais صارت صاحبي، هادي jamais صارت. تجبد البلاد من ولادو بولادو، حقرونا ولاد فرنسا، حقرونا هادو، حقرونا. شوف صواونا مساكن، شوف البيبيه يا خو، شوف البيبيه. بارطاجيو خاوتي، بارطاجيو maximum. ها هنايا خاوتنا بارطاجيو maximum. علاش يا سي تبون؟ ها ليك ملايكة، هاي ملايكة خويا، هاي ليك. بارطاجيو خاوتي maximum، بارطاجيو. يا خو كاين نساء باعوا ذهبهم، كاين باعوا لا قشهم، قش ولادهم خاوتنا، كاع الناس كريدي واحد يعاونوا فيهم. شوف البيبيه خاوتي، هاي ليك هذه وش ذنبها؟ ها يا سي تبون، هذه وش ذنبها يا سي تبون؟ هاي ليك هذه زادت لهنا خويا، هذه زادت لهنا خويا، هذه زادت هنا. تريبونا علاش؟ بارطاجيو خاوتي maximum، بارطاجيو. بالعقل بالك. هاي شكون؟ هضروا هضروا. هاي ما عندي وين نروح انا وليدي واختي، لا اله الا الله محمد رسول الله. ما تريبوناش، خلونا نعيشوا، رانا في بلادنا، رانا جزائريين، ما جابناش الخير. انا وحده من الناس سلفت باش نبني دار. بارطاجيو خاوتي maximum. نهضروا على حقنا، جا بعثنا يضرب فينا، بعثوا يضرب فينا. هذا عامليك هذا تريسيتي، من روفور. هذوك عليه، هذوك يحرش فيهم يا اخي، هو مير عليه يحرش فيهم، يبعث فيهم. يا موهوب احنا وقفنا معاك وسرينا معاك حتى 3 تاع الصباح، صدمت علينا ب les gendarmes تقولوا مريبوا لهم كاع. علاه احنا ما عندناش حق في البلاد هذه؟ جاو داروا لنا la racisme وراحوا وخلاونا. علاه ما عندناش حق في البلاد هذه؟ يحقروا فينا بالتريسيتي، يضربوا فينا بال fumigène. علاه احنا ولاد فرنسا، حنايا احنا جابتنا فرنسا، ماناش ولاد الجزائر. هذه هي الجزائر الجديدة. بارطاجيو خاوتي maximum، بارطاجيو. يطيحوا لنا وركبوا لنا فوق الديار، وركبوا لنا فوق الديار. وراك يا تبون، وراك يا تبون، وراك يا الوالي، وراك يا الوالي délégué تاع شراكة. علاك ديروا لنا هكذا؟ ما عندناش حق في البلاد هذه. جابنا الخير للبراكه، les bébés بهم بنساهم ويطيحوا لنا ويريبونا. علاش ماناش في بلاد الحق هذه يا اخي؟ قلت لنا الدولة الجديدة، وراي الدولة الجديدة، ما كان لا دولة جديدة لا والو، قعد ال système هو هو، قعد ال système هو هو. نحات العصابة، ما كانش عصابة، خليتوا لنا العصابة. بارطاجو بارطاجو خاوتنا maximum، بارطاجو. كاش حنايا بارطاجو خاوتنا، ما جابناش الخير حنايا، ما نباتوش تحت زنقه يا خو، ما جابناش الخير لهنايا، والطينه اللي سقط لنا في نيوفنا وفي كروشنا. ساكنين على ال ciment، الا كم دايرين ساكنين على ال dalle de sol، يا ساكنين على ال ciment والتلباس، وعندنا دراري صغار. يا الحكارين، يا الدولة حكارة، يا اللي ما تحشموش، يا اللي ما تخافوش ربي، يا المنافقين، يا الجبابرة. ما كانش جبابرة قدر ربي سبحانه. maximum خاوتنا، بارطاجو maximum خاوتنا، حقرونا طريق دويره cet hiver خاوتنا، ما جابناش الخير خاوتنا، راهم ينقزونا ويطيحونا خاوتنا، يضربوا فينا بالتريسيتي. ولاد وراك يا تبون، وراك يا موهوب، وراك يا شنقريحه، راهم يطيحوا لنا يا شنقريحه، طيحوا لنا بيماتنا. طفل صغير طالع فوق البراكه، وش ذنبو هذا؟ في عمره 6 سنين، وش ذنبو هذا؟ وين يروح هذا؟ وين؟ يا شنقريحه مطيحوا لنا les gendarmes، طيحوا لنا بيماتنا. وراك يا تبون، طيحوا لنا بيماتنا. بارطاجيو خاوتي maximum، بارطاجيو. حوالي 5 كيلو ولا 10 كيلو مازال. هاي ليك دخلتها العاصمة، هذه هي الدولة العسكرية. هاي ليك دولة الاستعمار، هاي ليك دولة الاستعمار، هذه هي دولة الاستعمار. هاي ليك ودوك يخرجوا جماعة بوتبريرة يبرئوا لك. هاي ليك شوفوا جماعة الاستعمار، هاي في بلادك مستعمر. هاي ليك هذا barrage الاولاني تاع دار البيضاء. هاوليك فايته 5 كيلو. هاوليك شوف ال compteur تاعهم، هاوليك فايته 5 كيلو. ها بوتبريرة شوف الناس. هاوليك كاين اللي مريض مسكين، كاين اللي جاي يطلع على مريض، كاين اللي راح يقضي سلعه، كاين كل واحد وكيفاش، كل واحد وظروفه ويغلقوا عليه. هاي على السبه الحراك، هذه هي الحراك ولا يخوف الدولة. هذه الدولة اللي ما عندهاش مصداقية، اللي تخاف من الحراك ماشي دولة. هاي شوفوا خاوتي، هاي دار البيضاء، هاي barrage تاع دار البيضاء حوالي 10 كيلو circulation. هاي شوفوا يا ناس، هاي دولة الاستعمار. حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل. ليك يغلقوا على الناس. هاي دولة الاستعمار. شوف هذه فاتت 10 كيلو، دولة الاستعمار مدنية ماشي عسكرية. هذه ما كان لا علماني لا إسلامي، كاين رئيس يكذب عيناني. هاي ليك خاوتي، ما كان لا إرهاب لا دحدوح لا والو، كاين رئيس يكذب عيناني. ليك خاوتي ليك 10 كيلو circulation. حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل. هاي ليك تبون اللي راك تكذب علينا وتقولنا تسهيل التنقل الى العاصمة. شوف 10 كيلو dépassات plus 10 كيلو. هذا barrage الاولاني تاع دار البيضاء، هاي plus 10 كيلو. حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل. شو الناس ها السيد طاح en panne. هاي ليك رافد مريض اللي راه رافد ظفر. هاي العاصمة. يقول لك message، النار هذه ما تطفاش، jamais لا تطفى النار هذه. هاي نمشي، هاي لي نمشي 120. فيديو فيه plus 3 minutes ومازال ما حبش تخلص circulation. ليك دولة الاستعمار. حي الله الطلبة وحي الله الأحرار في كل مكان. هاي ليك دولة الاستعمار. مازال خاوتي مازال. هذا barrage الاولاني تاع الدار البيضاء خاوتي، خذوا حذركم وبارك الله فيكم.